بسم الله الرحمن الرحيم. علي سلطان آدم، علي سردار آدم، علي نور إلهي، علي محبوب خاتم، علي شاه ولاية، علي جان رسالة، علي مهر إمامة، علي بحر سكاوة، علي آقا، علي مولا، علي تسكين پیغمبر، علی کعبہ، علی قبلہ، علی مسجد، علی ممبر، علی مرشد، علی ہادی، علی قائد، علی رہبر، علی شافی، علی کافی، علی زمزم، علی کوثر، علی عیسیٰ، علی موسیٰ، علی خضر، علی یحییٰ، علی حاکم، علی عادل، علی جنت، علی طوبیٰ، علی مردہ، علی یزدہ، علی اشرف، علی بالا، امام مشرق و مغرب، شریف یثرب بتا، امین وحی پیغمبر، امام مسجد اقصی، علیم عالم اسرار سبحان الذی یسرا، علی والی، علی مولا، علی اعلی.